مڑاداریں واجہاں، سرے بلوچاں، نوجواناں، من شمئے باز منتوار آں کہ باز دیرا پد چشیں مزیں مچی مئے نصیبا بوتا۔ من چہ کلاں ساری وتی سنگت واجہ بابو گلابا، کہودا حمیدا و دگہ واجہاں نیشنل پارٹی ء آہگا وش اتک کئی۔ و ما واجہ بابو ء را، گلابا را گوشیں کہ مرچی ء پد تو ہر سینٹرل کمیٹی ء کائے و وتی رائے ء کسے مئے دیما ایر کنے، تئی رائے آؤکیں وقتاں انشاءاللہ پہ تئی وطن ء بہتری بی۔ منی واجہاں، ما یک و دو گپ شمئے دیما ایر کیں، بازیں سنگتاں گپ جت۔ اولی گپ ایش کہ ما پرچہ سیاست کناں، ما پرچہ شمارا جنجال کناں، پرچہ کسے ما اعلان اندر گپ جناں۔ سیاست ما چمیشا کناں کہ مئے سیاست ء تومارا 1920 ء عبدالعزیز کرد ء کسے آئی ء چٹتا۔ آ توم چی بوتا؟ آ ہمے بوتا کہ اے وطن کہ نام بلوچستان انت، اے بلوچ ء گے۔ ایشی ء حاکم بلوچ انت۔ ایشی ء مال و مڈی کسے بلوچ ء گے۔ آئی ء چہ رند میر غوث بخش بزنجو ء گوں وتی سنگتاں و بی ایس او ء سنگتاں گوں وتی سنگتاں سرانہ ند کتا، سالاں سال جیلا شتگ انت۔ پچیا؟ آ ہمے واسطہ کہ بلوچ ء را شریں زندے برسی۔ بلوچ ء اے سرزمین انت، ایشی ء حق بلوچ ء را انت۔ بلوچ ء را اے حق بہ بی کہ وتی حاکم ء وت بیاری۔ بلوچ طاقت ء سرچشمہ بہ بی۔ مرچی بلوچ کسے وتی واجہ نہ انت۔ مرچی بلوچ ء را اے حق نے کہ وتی ساحل و وسائل ء را آ کسے بہ بہریزیت۔ مرچی لہتے شاہوکار آورتا ادارہاں کہ ہر سال ہر الیکشن ء یا منڈی لگیت و یکے گوشی ما 70 کروڑ ء زرتا، یکے گوشی ما 20 کروڑ ء زرتا۔ منی واجہ، من گوشگ لوٹی مزیں مچیا، ای واجہ کاراں کہ اوٹاں پہ ٹپا جناں، ای ملکارا بلوچ گوشے سپی کتبا سر کتا، بلے انگتا تنگانی ہوش کنگا نیاں۔ نیشنل پارٹی لوٹی کہ اے ملک ء توکا جمہوریت بہ بیت، اے ملک ء توکا ووٹ بہ بیت، بلے ووٹ ء حق آئی ء عوام ء را انت۔ انچو واجہ اکرم ء گوشت، کٹیتی اکرم، کامیاب بیتی کسے آسکانی، کٹیتی خیر جان، کامیاب بیتی قدوس، کٹیتی کیتران کریم، کامیاب بیتی سردار۔ اے شرمے گپے کہ تو عوام ء راہ ء را اہمیت نہ دیے۔ منی واجہ، نیشنل پارٹی بلوچ ء عاقبت ء، بلوچ ء چک ء شریں زندے دیگ ء نشان نیشنل پارٹی۔ مرچی ما بچاراں، من یک گپے دریگتے من ہما مرد ء نام ء بگریں، بلے من نام ء نہ گریں، بلوچے۔ من ء گوشی، کلائی کو تو منا زرا بدے، تو ہر جاگہ ء ڈیفنس ء لوگ لوٹے، ہر چی لوٹے من ترا دئی۔ من گوشت، آ مردارا لعنت انت کہ وتی زرا بہا کن۔ اے بزگیں ماہیگیر کہ من آئی زرے توکا تس بی، آ صوبا بگر شپا کہاں چار لوچر گرن یا ماہے ماہیا روان شکار کناں۔ آ شما ایشانی نانا پلگا ات، آ مرد قابل نفرت انت۔ من ایمانداری ءَ گوشیں، تا 6 ماہ منا تو وزیر نیست ات، یکے ءَ مجال نہ بوت۔ ہما روچ کہ مسلم لیگ ءِ وزیر ات، گڑا پدا کسے ادا دندا شروع بوت۔ من شمئے گوما یک دزبندی کئیں، خدا را یک رندے نیشنل پارٹی ءَ بیارے۔ اگر تئی زرارا ٹریولنگ بو، آدم ءَ وترا گٹا گتا، اختیار نیست، بعد آخ دمارا اختیار ببیت، من چاری بری ادا کیت، تئی کسے گچو کر تو ادا کسے جنجال کر ترا۔ اے نیشنل پارٹی ءِ وعدہ اِنت، انچو من گپ نہ جناں۔ مرچی تئی زمین بہر بوتا۔ من ایمانداری ءَ گوشی، آؤکیں وقتاں انچو کہ کیچ ءَ قبرستان نے مہلوک ءَ را، شمارا قبرستان نبی۔ اے منی جند ءِ تجزیہ اِنت کہ بلوچستان انچو پراہ اِنت، اگر ہر بلوچ ءَ را یک ایکڑے برسی، ہم آئی ءَ را کسے برابری ءَ بہر بی، بلے مرچی ترا کپ کنگ ءِ جاگہ نے۔ سجا کسے کراچی ءُ لاہوری ءُ پشاوری ءَ گتا۔ آیا اے زمین بلوچ ءِ نہ اِنت؟ من 3 لکھ ایکڑ چین کت، کینسل کت۔ آئی ءِ وجہ ہمیش ات کہ منی ایمان ات کہ من ہر کسے گوادری ءَ را یک کسے پلاٹے بدیں کہ چو مہ بیت، سڑکے گوزیت، آئی ءِ لوگ بپروشی، گڑا آئی ءَ را ادا لوگ نہ رسیت۔ لیکن ہما روچا کہ من در اتکوں، آہاں پدا کسے وتی دندا شروع کت۔ مرچی پدا کسے سوڈ چاتانی بلو کسے، زباد ڈنے کسے دندا شروع بوتا۔ منی واجہاں، شما باید ہمیش اِنت کماشاں، خدا را وتی چکانی سرا کسے رحم کنے۔ مرچی تربت پرچہ بلوچستان ءَ نمبر 1 بوئے تعلیم ءِ لحاظا؟ 34 ڈسٹرکٹ ءِ توکا تربت نمبر 1 اِنت، چمیشا کہ آئی ءِ نمائندہاں تعلیم ءِ سرا وتی زر خرچ کتگاں، دو نمبریں سڑکانی سرا خرچ نہ کتگاں کہ اے نیمگا جوڑے کن، آ نیمگا پروشگا اِنت۔ 5 ارب روپی واجہ سڑکانی سرا خرچ کتا۔ دگہ ادا بزاں چچو ارب آورتا۔ آیا ما شما چاہے کیچ بہ بیت، پنجگور بہ بیت، گوادر بہ بیت، ما یک دومی ءَ را نزاناں چون؟ مئے پت ءُ پیروکی مال ءُ مڈی چی اِنت؟ منی خیال ءَ کس ءَ را چی مڈی نہ بوتا۔ اے ہمے بلوچستان اِنت کہ ما بہا کتا، وتی لاپا نہ پر کتا۔ من گوں شما دزبندی، منی واجہاں، کہ یک رندے پچا اے و شمئے شکرا نہ گراں نا، شما اے دیئے اوٹ، گوشی مارا و واجہاں کٹیتا، ما انچو کروڑ داتا۔ یک رندے شما نیشنل پارٹی ءَ را باید اوٹا بدیئے آؤکیں وقتا۔ اگر نیشنل پارٹی ءَ شمئے زر نہ بچائیں، شمئے زمین نہ بچائیں، مرچی بے ایمانی ءِ گپ نہ اِنت کہ چار پوسٹ اتکا تئی کسے ایئرپورٹ ءَ، آ درست کسے چہ پنجاب ءَ آگہاں، آ چہ دگہ۔ تو بیا نیشنل پارٹی ءَ بارے ہمے بیت ادا من چاری نے۔ من ادا صدانی حسابا ایمانداری ءَ ادا من پوسٹ داتا، NTS کتا۔ بلے درست ہمے گوادری بوتگ اَنت، ڈسٹرکٹ گوادر ءِ بوتگ اَنت۔ مرچیگیں مزنیں دیوان ءَ من منت وار آں شمئے درستیں وتی کسے ماہیگیرانی، کماشانی، واجہاں، مئے گوں شمئے کماشاں زند و گوست، بلے خدا را اے گونڈوانی زند ءِ خیال ءَ بدارے۔ چو مہ بیت کہ ایشی ءَ را کسے علم نصیب ءَ مہ بیت، چو مہ بیت کہ ایشی ءَ را علاج نصیب ءَ مہ بیت، چو مہ بیت کہ ایشی ءَ را صافیں آپ نصیب ءَ مہ بیت۔ و چو کہ من شمئے نمائندہ ءَ گندیں، گڑا ایشی ءَ چوشیں آثارے نہ اِنت۔ بلوچی ءَ چو میرا گلڑا گندی، بالگتر میشانی چراگ جاہیں۔ اے واجہ ءِ دستانا ہور مان نیست، بغیر زر ءِ ورگا وادو۔ بچار، شما سے رندا ایشی ءَ را ووٹ داتا، بازیں واجہاں باید نوں بسے بکنے، جستے بکنے کہ واجہ تو ادا کتا چی؟ اے دو نمبرے کسے روڈانی جوڑ کنگا کہ پرچا کہ ایشی کمیشن 80 پرسنٹ اِنت۔ آخرا ما وتی ضلعی کابینہ ءِ، تحصیل کابینہانی، او کش ءُ کریں سنگتانی منتوار اوں۔ چہ درساں زیادہ ما سرے کسی ماہیگیرانی منت اوں کہ شما مارا شرف داتا۔ و بلے بیائے کہ بلوچارا سریں زندے دیاں، بلوچ چکارا وانندہ کناں، بلوچ چکارا کسے ازگار کناں، آئی ءَ را بے روزگاری ءَ را آئی زرا اوگاراں و آئی ءَ را انچیں زندے دیاں کہ انچو کہ انسان ءِ دومیانی ضرورت انت۔ بلوچ زندہ باد، بلوچستان زندہ باد، نیشنل پارٹی زندہ باد۔